j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve pour une nouvelle vidéo. Comment faire du riz avec des escalopes et des légumes. Il nous faudra 2 bols de riz qu'on a lavé 5 fois. Il nous faudra 3 carottes coupées en petits morceaux et un bol de petits pois. Il nous faudra des escalopes coupées aussi en petits morceaux. Il nous faudra aussi 3 ail coupés en petits morceaux. Il nous faudra aussi du soja, sauce soja, du sucre. Cuisine pratiquée, c'est du beurre qu'on va pratiquer avec les escalopes, du sel et du thym. Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. اليوم إن شاء الله غنديروا لو غي صوتي يعني غادي نحتاجوا فيه بإذن الله سبحانه وتعالى. نحتاجوا لواحد 3 ديال الخيزوات مقطعين هكا مربعات صغيره. نحتاجوا لواحد زلافه صغيره تاع الجلبانه بهذا المقياس هذا اللي كتشوفوا فيه، ونفس هاد الزلافه غنديروا 2 تاع الروز اللي هو غسلته مزيان 5 مرات حتى حيدت منه لاميدون وخليته ينشف شويه. غنحتاجوا لي زيسكالوب قطعناهم مربعات صغيره، يعني الصدر تاع الدجاج ولا الصدر تاع بيبي ولا اللي كان تقطعوه مربعات صغيره. الا ما بغيتش يعذبكم بالموس ديروا بالمقص، كندير انا بالمقص باش نقطعو. 3 ديال الثومات مقطعين صغار، واحد المعلقه صغيره تاع الزعتر، واحد المعلقه واحد البانسي تاع الملحه، وشويه ديال الزبده دايبه باش غنطيب لي زيسكالو، ومعلقه كبيره ديال السكر وشويه ديال الصوجا. نبداو على بركه الله. دونك في البدايه ان شاء الله الرحمن الرحيم الزيسكالو ديالنا غنديروا لهم واحد شويه في هذه المقله الصغيره شويه ديال الزبده، من بعد ندير واحد شويه ديال الصوجا، يعني هاد العباره هاد المقياس هذا انا كنعمرو فوالا. هنا نديرو لي زيسكالوب ديالنا، من بعد غنديرهم فوق البوطه واحد شويه ديال الملح صافي بارك عليهم، شويه ديال الزعتر، هذا بالنسبه لي زيسكالو. ننتقلوا دابا شويه ديال الزبده باش غنطيب الروز ديالي. نحمر هذا الروز بهذا واحد 2 دقائق ولا 3 دقائق، نحمرهم بهذه الزبده هذه. الروز راني كما قلت لكم راني غسلته مزيان وصفيته فوالا. هنا ندير الماء طايب مسخون، الجهد اللي غادي يسلق لي داك خيزو. نجيب الكسكاس تاعي دونك هنا خصني ندير بعد واحد شويه ديال الملحه وشويه ديال الزعتر قبل ما ندير الكسكاس. شويه ديال الملحه واحد شويه ديال الزعتر. انا ما كنستعملش العطريه، ما كاينه الاعشاب صافي دونك فوالا. وهنا ندير الخضر تاعي اللي هي مقطعه هكا، نكون صوبت المراحل ب3. دونك الخضره غادي تبخر، الروز غادي نحمرو، عاد غادي نزيد عليه 4 ديال الزلايف، حيت درت 2 زلافات من هنا تاع الروز غندير عليهم 4 زلافات تاع الماء طايب نفس المقياس. وبالنسبه للزيسكالوب انا غادي نشحرهم. نبداو على بركه الله. Donc pour les escalopes, on a mis 1 cuillère à soupe de soja, on a mis du thym, du sel et du beurre, et là on va la laisser mijoter. Pour le riz, donc on a mis le beurre et on a mis un peu, puis on va rajouter 4 bols de l'eau. Vu que là on a mis 2 bols de riz, on va faire le double de l'eau. Voilà. Donc là pour les légumes on vapeurés, on a mis de l'eau bien bouillante avec du thym et du sel. Et on va laisser aussi mijoter tout ça, les 3 en même temps. Mais il faut le fermer. Il faut le fermer pour les légumes. Voilà. Donc là, on a allumé nos 3 feux à sur 6. Donc là, on a commencé avec nos légumes vapeurés. Bien fermé. Donc on le ferme correctement pour qu'on garde la chaleur.
puis avec notre riz. Et pour finir, nos escalopes. Voilà. Et tout ça, on va laisser mijoter. On n'oublie pas Et n'oubliez pas l'ail pour les escalopes. Voilà. Donc là, on commence à mijoter le riz Avec le beurre. avec le beurre. Et comment vous savez si le riz est prêt? Faut que le beurre absorbe le riz. Le riz. Et après, on va rajouter les 4 bols de l'eau. Le riz qui absorbe le beurre. Ah! C'est bon. يلا من بعد ما نساوش مره نحركوا les escalopes. Et de temps en temps, il faut mélanger les escalopes. Et pour les légumes, il faut 25 minutes. Hein. Comme vous le voyez, ça fait des petites bulles sur nos escalopes. Et là, on mijote. Donc là, on rajoute le sucre Et le sel. et le sel. On mijote tout ça. Rajouter 4 bols de l'eau. Puis on va baisser la température et on va mettre le couvercle par-dessus. Voilà. Là, c'est le deuxième. Et là, on a de temps en temps, on a mijoté nos escalopes, comme vous le voyez. N'oubliez pas de les mélanger, de les mijoter. 4 مزيانين. دونك كما قالت سلمى بعد ما درنا الزبده وحمرنا الروز ديالنا شويه واحد المده 5 تاع دقائق زدنا شويه الملحه زدنا معلقه تاع السكر حركنا شي شويه من بعد زدنا 4 ديال الزليفات صغار كما شفتوا ها هما درناهم اون فيت. هو المهم نغطيهم مزيان ونقصوا البوطه ديالنا على 4 فوالا ونخليهم كما يشرب ما يبقاش ليا الماء. نحيد الروز ديالي دابا نبقى نحرك في لي زيسكالو. ها هما غاديين مزيان الحمد لله. هذه اكله خفيفه وزوينه تصلح في رمضان وبلا رمضان. دونك كما شفتوا الحمد لله لي زيسكالوب ديالنا ها هما طابو بارك عليهم نطفيو عليهم. سي بون نخليهم هنا. الروز تا هو الحمد لله راه طاب كما شفتوا. هو الماء ما بقاش يعني هذيك الا بقات شي حاجه صغيره تاع الماء في الاخر مزيان صافي. كما كتشوف طايب ما شاء الله ما ملصق ما والو صافي. حتى هو نطفي عليه صافي ونحطهم في جهه بارده. Donc là, notre riz est prêt. Et nos escalopes aussi, elles sont prêtes. Là, on va les déposer dans un endroit où il est froid. فوالا بقى لنا الا نتسناو الخضره ما بقاش ليها بزاف واحد 10 مينوت وكملت. دونك واحد 2 كويير. دابا غنبريباريو لاصوص تاع لي ليغوم. غنديرو 2 كويير تاع الزيت تقريبا. 2 cuillères à soupe de l'huile d'olive. صافي فوالا. واحد شويه ديال الملحه. Un peu de صافي. sel. بازيليك فوالا هكا. اي لو كيمان الكمون. Ça, c'est la préparation pour les légumes, leur sauce. فوالا لاصوص تاع لي ليغوم. C'est toute notre préparation. فوالا باش هذيك الملحه نهرس باباها فهمتيني. صافي ماتنون نشدو لي ليغوم ديالنا فوالا. صافي فوالا. Et là, vous avez la sauce de vos légumes. فوالا Donc voilà le résultat de nos riz sautés au poulet, mes loulous. Donc si vous avez aimé la vidéo, n'oubliez pas de liker, commenter, partager. Ça nous fait énormément plaisir. Si vous avez d'autres recettes à nous proposer, dites-nous en commentaire. Et cette recette est très facile et très gourmande à faire chez eux. Je vous fais des gros bisous. Bye. دونك كما شفتوا لو ريسورتي ديالنا هو صوبناه الحمد لله مع الخضيره ومع الرويزات والدجيجات جا ما شاء الله تبارك الله. هانتوما كي تشوفوا
حنا شدينا داك القالب تاع الكيكه على شكل لو كور وعمرنا به وعطانا هذا الشكل هذا، جا زوين. وليكن حطوه على شكل دائري، حطينا هكا ما شاء الله. نسال الله سبحانه وتعالى تجربوه ويعجبكم، وباش ما كردوا علينا اخبار في الكومنتير. بارك الله فيكم واستودعكم الله، والى لقاء اخر.